کہ دریا چناب دے بالکل کنارے تے آ کے نا پاݨی پیوݨ واسطے سودھے آئے کھڑن اور پیاسے۔ چلو بھائی۔ برباد کروں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، ساݙے تے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 78۔ دوستو، فنی ویڈیو بݨیندے پئے ہاسے، مارکا پہلے چپ ڳئے۔ ݙیکھ سڳدے وے آل ٹیم دریا چناب دے کنارے تے ہیں ٹائم موجود ہیں۔ لوکیشن چیک کرو، لک چیک کرو، کشتی وغیرہ وی تہاݙے سامݨے لنگھی تھی، ماشاءاللہ اتنا پیارا ویو نظر آندا پئے۔ اور اساں فنی ویڈیو بݨیندے پئے ہیں دوستو، ساݙے نال رہسو، سکے بالکل نے۔ اڄ دی ویڈیو بڑی زبردست اور آؤٹ کلاس تھیوݨ والی ہے ماشاءاللہ۔ گولے مولے، شلو ملو، پبلو شبلو، بڑی دھو دھا لش پش دے نال اتھاں آئے ودے ہیں اسی۔ دوستو، ساݙے نال رہسو، ہݨ کریندے پئے ہیں فنی ویڈیو شروع۔ اگر فنی ویڈیو اساں شروع نہ کیتی تاں سارے گولو مولو جتنا ٻیٹھن سارے متیرے سارے کھا ویسن۔ اے پہلے شروع تھی ٻیٹھن۔ او ݙیکھو۔ واہ میاں، مہربانی کر یار۔ بھکھ لڳی ہے؟ ساݙے کنے بوتل سدھی تھیندی ہے یا نہیں تھیندی؟ تے جیندے کول بوتل اگر سدھی تھی ڳئی تاں صرف او ہک دفعہ نا متیرا کھاسی، اے نا سارے کوں چپ ویسی۔ متیرا کیونکہ بالکل تھوڑا ہے تے ٹیم ممبر زیادہ ہے، نہیں وے کنے ساتھ کہ اپݨے گھر کنے 5 کلومیٹر دا سفر کیتی ودے ہیں، تاں کوئی واڑی وغیرہ وی کوئی کائنی، کیونکہ اڄ تاں ول واڑی ہووے تاں ول وی متیرا اتھوں گھن گھنوں، کوئی مسئلہ نہ ہے۔ ہک۔ ہک۔ ݙو، ݙو۔ ہاں۔ ݙو، ݙو۔ بس۔ چار۔ توں کر یار۔ اینڈ۔ بس، بس، بس۔ ہاں۔ ترائے۔ ہاں۔ ہک۔ ڳݨدے ہویا بھائی۔ ݙو۔ ترائے۔ ہاں۔ اوئے! چل، ݙو۔ ݙو۔ ترائے۔ لاسٹ۔ چار۔ چار۔ اوئے۔ او پنج، پنج۔ بس، بس، ایݙو والا بھی۔ ترائے۔ اوئے، اوئے، واہ بھائی واہ۔ چلے گا، گھن کھا توں۔ واہ سئیں واہ، بڑی ڳالھ، بڑی نصیب ݙیکھو سر۔ وی آئی پی ویو نظر آندا پئے ماشاءاللہ، ݙیکھو اتنا پیارا ماحول بݨ ڳئے، ݙیکھو۔ پہلے او چیک کرو۔ آئے ہائے ہائے ہائے۔ کتنا خوبصورت جانور تہاکوں نظر آندے پئن، پاݨی پیوݨ واسطے سئیں آئے کھڑن، بلکہ تہاکوں اڳاں جل کے ݙکھاواں سئیں۔ آہا، کیا بات ہے سئیں۔ ہائے ہائے ہائے۔ اے ٹوٹل تہاکوں جانور ہی جانور نظر آندے پئن دوستو، کہ دریا چناب دے بالکل کنارے تے آ کے نا پاݨی پیوݨ واسطے سودھے آئے کھڑن اور پیاسے، اور اے سئیں انہاں دا مالک ہی وے۔ السلام علیکم سئیں، کیا حال ہن سر؟ ٹھیک ہو؟ تیرے جانور ہن؟ ماشاءاللہ، ٻکریاں چوکھیاں ہن۔ سئیں دوستو، جیڑھا گمی والا شودا ودے تھیا نا، اتھاں مزدور، مثلاً گمی تاں ہنن خیر، اے کوئی ٹرائی کرویندے پئے بھئی اے کیا ایندی قسمت وچ متیرا ہے کیا نہیں لکھیا ہویا۔ پلا، پلا، ہک دفعہ پلا، جلدی پلا دوبارہ، ہاں۔ متیرا ݙیو بھائی کوں۔ ہک، ݙو۔ بے ایمانی کرے۔ چل یار، اے گھن جوان متیرا کھا یار۔ چل، ٹھیک ہے۔ موبائل تیرے کول ہے؟ ٹچ والا؟ صدقے تھیواں، گھن تے ݙیوݨا پوسی، جان ساݙی انکم آ ڳئی، کاکے گھن ݙے۔ کیویں گھن ݙیوں تیکوں موبائل؟ کینا۔ اوئے صدقے تھیواں، ہک منجھ ویچ کے آئی فون گھن گھن بس۔ کینا، کینا۔ کیوں؟ اپݨا کینا دوا۔ کیا اپݨے منجھی کیا نہیں اپݨا؟ کینا، گمی ہے۔ کینا ہن؟ اے اب ٻیلی کھڑا تھیا۔ اچھا، ٻیلی کھڑے تھیا۔ چلو، ٹھیک ہے، سئیں تیری عظمت کوں سلام ہے، ٹھیک ہے۔ اوئے یار، لاسٹ۔ لا۔ اوئے! متیرا بے ایمانی کر کے کھادے ویندن۔ دوستو، ساݙے واسطے روگ ہے نا بالکل۔ ویڈیو بݨاوݨ تاں آئے ہیں، بہرحال ہے کہ متیرا وی گھن تے آئے لالا۔ بہرحال ہے کہ بھائی جان، بھائی جان، اے بوتل ساݙے کول سدھی نہیں تھئی۔ پہلے انہیں کوں کھا گھنوں، ول بعد وچ ملدے ہیں اسی۔ چلو بھئی، بسم اللہ الرحمن الرحیم، پڑھو بھائی۔ او انسان دے پتر بݨ تے کھاؤ اے۔ او دوستو، تہاکوں آکھݨ بھل ڳیا۔ دوستو، اگر تساں ہی کھاوݨے تے آ ونڄو تابعدار سئیں۔ دریا چناب دے کنارے تے ٻیٹھے ہیں، ماشاءاللہ ویو چیک کرو تے آ تے سیر وی کرو تے ساݙے نال ساݙے کٹھے ہتھ متیرا کھاؤ، ݙہݨی سارے کھا ڳئن بہرحال۔ سئیں دوستو، ماشاءاللہ سیر وی کیتی ہے، وی آئی پی لوکیشن تہاکوں سامݨے نظر آندی پئی ماشاءاللہ۔ اور ہک کشتی او کھڑی وے اور ٻئی کشتی اݙوں سامݨے سئیں آندی پئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ اور اڄ دی ویڈیو دے اتھیں کریں پئے اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو، تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم، نیکسٹ ویڈیو میں، تب تک اللہ حافظ۔